بسم الله الرحمن الرحيم وترى الجبال او ویني بغرنا تاسبوا گمان بکې بدی باندې جامدتن دولار ويتمر مر الصحاب او دا بوی روان پشان رواني دود وريزي صنع الله الذي یقینو کئی بجوڑخ دا اللہ آغا باندی اتقن کل شئین چی مضبوط کرد یاریو شئ انہو خبیر مما تعملون یقیناً دا اللہ دے خبردار پا آغس چی کوئی تاسو من جا بالحسنتی چاچی راوڑا یونے کی فلو خیر منها ندل ربوی بہتر سبب ددینے کائنام وهم او بدي من فزع يومئذ آمنون من فزع ديارد دغرزنا يومئذ بدغرز آمنون بامن سرا ومن جاء بالسيئة او چاچ راوڑا يو گناہ لرا فكبت نسكور بشي وجوه مخندي في النار بوركي هل تجزونا بدلا نشي درکول تاسو لا الا ما كنتم تعملون مگر آغا چوئی تاسو عمل کون کی انما امرتو یقینا حکم شوید ماتا ان اعبد رب هذه البلدتی دا چی عبادتو کما در رب دی کورو اللذی آغا حرمها چیزتی ورکڑ دی لرام ولو كل شيء نودي الله لدي هر یو شيء وامرت وحكم شوه ماتا ان اكون دا شمز من المسلمين د مسلمانانو نا وانا اتلو القران او دا چول ولم قران لرام فمن اهتدى سوق چ پیدایت شو فانما يهتدي لنفسه یقینا پیدا د ہدایت ځان لدا ومن ضل سوق گمراش فقل ورتو يا انما انا من المنذرين يقينا يمزاد يرون كنا وقل الحمد ورتو يا صفتنا دي الله لرا لله الله لرا سيريكم زرد چوب خيتاستا آياتي دلائل خپلا فتعرفونا نفي جني وتاسو غيلرام فتعرفونها نبي جني وتاسو نعمت دا الله لرام وما ربك ندر افستا بعافلنا خبرا بما باغس باني تا اما داغسنا تعملون چکوئی تاسو